تئی برات ءَ تئی کش ءَ اوشتارینے۔ و چہ اشی علاوہ، ونجعل لکما سلطانا، شمارا دلیل و حجت دیں دوئینانا۔ چو ہشکا ہشک شمارا راہ نہ دیں۔ باقاعدہ یک دلیل و حجتے ہم شمارا گون بی۔ مطمئن ببیت کہ فلا یصلون الیکما، فرعون و فرعونی پہ بدنیتی و پہ جانی نقص دیگ تا شما سر نہ باں۔ یعنی پرے نیتی کہ شمارا شہید بکنن، گیش ببن۔ آ نوبت ہچ نہ، دل جم کنے۔ یک۔ دومی اے ضمانت ہم بزور۔ اللہ فرمان کہ اے گپے ہم ضمانت ہم بزور کہ انتما ومن اتبعکما الغالبین۔ انتما ومن اتبعکما الغالبون۔ شما دوئیں برات و ہما کس کہ شمئے فرمانبر و ہمراہدار بنت، شمئے رندا گون، شما و ہما شمئے ہمراہ گیش بیت و غالب بیت و بس، اے ضمانت بزوریں۔ یکے کہ فرعونی تر شما سر نہ بنت پہ نقص دیگ ءِ نیت ءَ، و دومی کہ آخر کٹک شما ئے، شما دوئیں برات و ہما کہ شمئے ہمراہ، شما ات غالب و زوراک و گیش۔ قرآن کریم مقصد ہم بیان کن چہ آ قصہ ءَ۔ شما دیست کہ چہ اودا کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام راہ گپت، آ ہمے شپا کہ راہ ءِ تہا ات، اے روشنائی دیست، تا ہمودا شت کہ حال احوالے راہ ءِ بابت ءَ معلوم بکنت۔ روشنائی انتظامی، اے نوبت ہمودا پیش آتاں۔ شتت پہ دگہ مقصدی ءَ۔ یک ذمہ واری زرتی چہ ہمودا کہ پیداگیں چہ مدینہ، اللہ ءِ رسول ءِ حیثیت ءَ پیداگیں مصر ءَ۔ ضمانت رستہ کہ فلا یصلون الیکما، فلا یصلون الیکما، اے ضمانت رستہ کہ فرعونی شمارا ہچ کرت نہ کنت، نہ تواننت، توان زورش نہ رس، باوجود کہ زورمند انت۔ تم بگوش توان و طاقتش ہا، بلے دستش نہ رسی گوں شما۔ خیر، اہت و شہر ءِ تہا مصرے گا وتی اہل و عیال و غیرانی کہ ہنکین و جاہ و ترتیبا کہ فارغ بو، اہت فرعونی کرا۔ وت و برات۔ نوں کہ فرعون یا اہتنت و وتی پجارش پیش کرت و وتی مقصدش جار جت و وتی حقیقتش پدر کرت، فلما جاءهم موسیٰ بآیاتنا بینات، تلپچیں آیت وقتی کہ موسیٰ علیہ الصلوۃ والسلام زرتنت و اہت، قالوا ما هذا الا سحر مفترى۔ واجہ کارانی گڑا گپ ہمیش ات کہ واجہ بس یک وساچیں سحرے، دگہ چیزے نہ ادا۔ چوشیں چیز ما نہ اشکتہ۔ یکدم نوکیں چیزے۔ اے چیا چوش کن؟ ما زانت نہ کنیں، بلے پیسرا چوشیں ہبر نہ بوتہ۔ ما سمعنا بهذا فی آبائنا الاولین۔ پیشندگانی پت و پیرکانی درمیان ءَ زمانگاں کس ءَ چوشیں ہبر نہ اشکتہ۔ چوشیں روایتی گپے، بیانے، قصہ ہم چہ آ دوراں پشت نہ کپتہ کہ ما بگوشیں بلکہ اے ہما پیمینی۔ دگہ چیزے نہ، اے دگہ چیزے نہ، اے وساچیں سحرے مفترى، یعنی انچیں سحرے کہ وت آرا جوڑ کنگ بوتہ۔ واجکار جاہے سحر یاد گپتہ، نوں ہما وتی سحر کمال و کرامات ءَ، انچو کہ دگہ جاہے انشاءاللہ ما شما گندیں کہ اودا ہمے بیان کیتیں کہ اے گوشنت کہ اے لوٹنت کہ ملکا بگرنت و شمئے پت و پیروکی دود و رہبنداں خلاص بکننت۔ ما هذا إلا سحر مفترى، دگہ ہچ چیز نہیں، یک وساچیں سحرے، وما سمعنا بهذا في آبائنا الأولين۔ گڑا موسیٰ علیہ الصلوۃ والسلام فرمان کو، ربي أعلم بمن جاء بالهدى من عنده ومن تكون له عاقبة الدار۔